تئی ناز حسن والا، دل منی برتگ لالا۔ ہاں، شاباش، ہمے وڑا۔ واہ۔ جی با ترا متر کتا۔ چشی پیس دانتے پتا شروع کنا درنا۔ بس، پیس بدے۔ بچکاں، بچکاں۔ بیارتے۔ آدگران بیار، ادے زیر کن۔ شان بیار دیر کن۔ بیار آدگر دیر کن۔ شاباش۔ شاباش۔ اینگو با، اینگو۔ چیه؟ چه خبره؟ بابا شان چیه تو زور کشان با؟ چیه؟ ہاں، چیه؟ چه خبره؟ شمبل، ایشان گرو تو سوسک موسکان گرو یک پہ یک چیر زوانان سرن لیچنو، لیچنو، لگت کنو، ہمدا شیٹ پیچ کنو، یہ کنو۔ شر زوانان۔ حیال نکپی۔ ساکت! استاد، استاد شمبل، اجازت ہے شاگرد چو گوسا ہم رد لوٹش بگرو؟ شمبل جان، ما وتی ہبر دیم پہ تیچ کے کنو۔ من شان نیلوں تے بانداتگیں لیب دیوانی تا شان ہور ببن۔ شان ہنچیں تماہ نی باندا ہور ببن۔ چون شمارہ؟ شان یہتگن لیب کنن، سیل بچارن۔ آنگو بہ، بیا، بیا محمد، شیه بگیر، از اکشان بگیر بیاری، بلندگوان آنگو بری۔ بچاری کہ من مروچی چونی حال ہور پہ شما۔ بیا دے بوشی، بیایی، بیا ندرو۔ ودے بوش۔ شاباش۔ ژند مبہ شمبل جان۔ منتوار۔ حالان بدے، یہ وسائلان تو چہ ورزش جوانان گپتگاں، بانداتگیں دیوان پیرزباد برجم دارگ بی۔ ہاو؟ تو بیا دے من تر گوشاں۔ واجہاں۔ من رپتون راسک۔ شی چونیں شہرے مدیریت۔ من ہر چیز گوا نہ مشگی دب نہ ات۔ باور کن رپتون این سرمستر ورزش جوانا، اوہ، چونیں وش مردمیت۔ حرام ہرشت، حرام ہرشت، بیا سیستم صوت بزو تو بر۔ باور بکن۔ حجی داشتہ، ہمی سالون مزنین راسکی تو بگوج بر ہمو پیرزابا وت برنامہ برجم در گڑ رند بیاری۔ بگوج بر ہمشی۔ باور کن۔ بلے بچار شمبل، سکیں بلاہیں کارے تو کتہ کہ سرمستر منتہ باندا بیایتیں پہ مئے پسائے واسطہ۔ پدا ہم بی بچکان ہزم ہنر چارگا شی سک وشیں۔ پدا سک شر کاری بیتہ۔ بچارے بچکاں، بچارے گواہ مارا ہچ کہ ممنی۔ بلے ما گوں وتی ہزم و ہنر دستانی وتی ڈڈی و تیاری آیان منینے۔ تو چی گوشے کیا جان؟ ہنچین۔ الم بچکاں شما باید وتارا پیش بدارے کہ آ بزانن شما ازم و واہگاں بگندتیں۔ سجیں مہلوک شش شہرا شما ازم و واہگاں بگندہ۔ باور کن ہنچین۔ بچار، منی واہگ انت کہ درستیں سرمسترانی آیاں، شما نزانے کئے ایت۔ تنہا راسکی سرمستر نہ، درو استانی سرمستران رچیں آیاں۔ یا تو شورا یہ مہمان شونائی نہ مننے، گڑا چی کنے؟ شمبل جان، اول شور، گڑا دور۔ کیا جان، من چون بکرتیں؟ واجہ، من رپتگوں دپتری، زانہ چی گوشی؟ گوشی کہ اگہ ای مہمان شونائی و شیرنیان شمی شورا و تو ممنے، ما نیائیں۔ گڑا چو بوتہ کن، تو بوتین تو چون کو؟ نیک بسر تو پہ من نے۔ من گوشتہ یہ سیستم صوت آیان ترا داتہ۔ تو گوشہ چہ تاج بخش کرا یہ تا کریہ کتگہ؟ من نزانم پہ تا ارزی یا نہ؟ ارزی تے۔ من گوشوں ارزی۔ آیاں من ہچ نداتہ۔ من دیم بچکاں گپ نجہ۔ من گو دلپروش بنت۔ بلے من گوں وت و گوں وتی ہدا قول کتہ کہ من وتی بچکانی ہزم و ہنر سرمستران پیش بداروں۔ من شہ یاروں ادا ملکا۔ بلے ہمشی مئے شورا ہمے شیرنی قبول کتے۔ شورا اگر قبول بکن شان مہمان شونایا و آیان وتی وشنامی ہے، مشان ملک وشنامی ہے۔ بلے نزانوں واللہ۔ کیا؟ تو گوشے کہ مروں شورا۔ گوشوں کہ واجہ گوشتگ شما ای شیرنی و مہمان شونائی شمئی سرین دگہ۔ ہنچو ڈائریکٹ روں گوشونش۔ من کہ نکشن۔ چالاک نگن گار نبی۔ واجہ راست گوشے۔ مروچی تچکیں مردم نی، پکیں مردم 420 وتی سیتے رندایاں۔ واجہ شاہی تو پوتی خدا بگوش۔ تو گوشے کہ یہ شریں کارے کہ شمبل پوتی نام و ننگا چہ درستیں چوک ورنا بیگاری بکشیت؟ رسیتی چیزی کہ بی ہچ نہ۔ برس خدای بدن۔ بلے مردما پوتی ملک مردما گم ہم توشی پرے بیت۔ شاہی، شمبل چین کہ رسی پہ لیب جای کاربارا؟ چی بازیں زر شمبل رسیت پہ جے کوپان کہ شما گندگی؟ آئی ساعتی وتی لوگ نہ انت، جنچوکی پہ گندگی واہگ انت۔ ہرچی ہرج درج ہم کشی چہ وتی کیسگ انت۔ آئی حیال دلگوشی ورنایان انت و وشنامی ملک انتی۔ پہ اے لیب جا چہ بازیں زری رسیتی؟ ہاں واجہ، ملک وشنامی و جوانانی دلگوشی وشی نیمونی۔ بلے ما زانیں گوربہ پوتی ثواب چیے؟ مشک نگی۔ اے واجہ، ہشکیں دست چٹگ نبیت۔ ہر کس وتی حالا بہتر صحیح انت۔ بزگیں شمبل درست کارانی شر انت، نامی بدے۔ شاہ جان، آئی کہ نامی بدے، نانی بزے۔ ما کہ درآمد نیست، تو بلوٹ ہبراں وت ہمیشہ دیما چیر بدے۔ ہاں واجہ، شمبل آرا ٹو بوتہ۔ لیب جاہ گوشی من، گزارشگری گوشی من، و سیرکی کہ سرمستر و کماشیں، شما محلیں، ہر گپی واہگی بکنتیں، آئی گپ واہگ زورن، این چہ سوب و اللہ ناشکری نزانو واللہ۔ اڑے پک کناں دلگران بیت۔ برات انت، ہر چی بی برات، برات پانک جنت۔ کئے زان؟ بلکہ زرانی داروک شاہین دپی چو مہریں۔ نه، خیالتون راحت باشه، این بار با سیاست‌های خاصی که خودمون داریم سالن رو افتتاح می‌کنیم. البته حضور مردم رو می‌خوایم تو روستا بیشتر دیده بشه، خصوصاً جوونا. بله، بله، متوجهم. حالا ما خودمون فضا رو یه جوری مدیریت می‌کنیم و اونجایی که البته خودشون اصرار کردن، خود مردم اصرار کردن، یه قسمتی از کار رو به اونا واگذار می‌کنیم. آره، فعالین حوزه خودشون. بله، فیروزآباد. آره، ظاهراً شورا موافقت کردن و تأکید کردن حتماً باید شرکت کنن. نه، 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 حواسم هست، به اندازه وسع خودشون. اونا پذیرایی رو قبول کردن. بله. البته شما که می‌دونید هدف ما بیشتر استعدادیابی جووناست اونجا. ببین جناب، تمام این حرفای منو به جناب آقای مدیر کل برسونید و حتماً تأکید کنید. اگه باز هم لازم شد من خودم تماس می‌گیرم. ممنونم. بله، بله. خداحافظ شما. میر گوہرام، شورا مہرگریکی من انچو جاس باباس مکن۔ من سر ہوشا مبر۔ باراں ترا جوش مکناں، کئے را جوش بکناں؟ مردم گوشاں کہ مہر منی دستا بوتہ و تو اے ہبر الم ہے کہ مہر تئی دستا بوتہ۔ من دستا بیتہ، من لوگا و نہ برتہ۔ دہیاری پشتا عزت گواش توکا مزنیں سنگے چیرا ایر بیتہ۔ دگرا نہ بل ترا و معلوم بیتہ۔ الم انت کہ من زانتہ کہ عزت گواش تہا ایں مہر ہما سنگ چیرا ایں۔ چلو، ای چکر گوست۔ دگہ دورے ماہے تئی دستا ایں، ماہے منی دستا۔ بلی واجہ اے گپانا۔ اے دوئیں کاگد مردمان چیزی لوٹوک بیتگن، چمشانکش بدے۔ بدے میر گوہرام واجہ، بدے شمودا۔ منتوارم واجہ۔ اے واجہ درخواستی کہ منبع آپ عوض کنگی ایں۔ شما زانی، ای دورہ کہ حلت، دگہ دورہ میں شمارا ای منبع آپ عوض کنگی ایں، انشاءاللہ۔ چونکہ من گندگ و شما زبر المی کہ ما شما دگہ دورہ پدا شورای بیں۔ واجہ شہداد، تو وتی کاراں چہ دلجم نہ ئے، لیکن ما دلجم ایں۔ تو ای گپ بزان، دگری چنکے آپ سرا تو یہ حد نہ سر بوتے۔ تو وتی کرسی سرا بنند و وتی شورایی بکن۔ تو ای گپ زانے شہداد کہ ای ملک تہا زندے مردم ما ایں، دگہ مردم ہاں؟ ہاں، چون واجہ؟ یا اللہ واجہ۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ وعلیکم السلام، شمبل چطور ئے؟ ہاں، ڈڈ ئے، برابر ئے؟ کجا تئی ڈھول، ڈیمبوک، زپ، ٹیپ؟ مگہ پہ گزارش گرگ تو نیاتئے؟ گزارش؟ بلے، گزارش گرگ نہ، بلے ناکو جان، ای رندے یہتگوں شمار گزارش بدیوں۔ چونیں حالی؟ یک ہنچین زبریں حالی۔ واجہاں، شما درستاں علمے زانی کہ ہمے مئے لیبجاہ دیرتریں ماڈ کنگ بوتہ۔ نوں افتتاح بی، باندا ما بنگیجی کنیں واجہاں۔ نوں شما وت زانے مردم و شمئی مدد کنگ و تیاری مار پکارے۔ نوں یہتگوں ای حال ناکو جان شمار بدوں۔ باز وشیں حالی ات۔ شمبل، تو شریں حال؟ باران، واجہ، نہ مردن تے لاڈکیں زامات ہم وشیں حالی ماری دا۔ باز وشیں گپے۔ وتا ڈڈ کن، پاکاں بگوا، شمبل۔ ہاں، ڈڈی کہ لوٹیت۔ بلے باید انت ما شما درستاں ڈڈ بیں۔ ہم مردم، ہم ما، ہم شما شورایاں۔ دگہ ما شما پاکاں ڈڈ بیں، گہترکے۔ چے نوڈے؟ برابر۔ برابر۔ تو چیزی زانے؟ ٹھیک۔ ما گوشے پورا سیر و آروس حیال کپو۔ پچیا؟ چکو تو بچار پاکی جاگہ شوق شان کنگا، سینگارگاہی، سمبینگاہی، ڈولدار، ڈولدار، برابر، برابر۔ بارے کدی مئے بات پچ بی واللہ۔ تئی بات؟ ہزار مروچاں باز سیر و آروس چین کیسے انت بچہ؟ یکی چیر چم کتا یا نا؟ او، یہ گپاں چی ہیں؟ برو، برو، ہزار اڑے برو۔ درو وت ڈاڈ کنی۔ زانی، اودا مزنیں مردم یے۔ مارا چہ آیاں چیزے کمک اثر نبی مارا۔ ما درستیں کار وت بکنیں۔ واہ واہ، واہ واہ ناکو جان۔ منی گپ واجہ ہمشیگے۔ منی گپ کہ من لوٹیت بکنوں نی ناکو جان۔ چی زانے؟ آ مردم کہ آیاں ادا، مشمار چہ آیاں پہ وتی ملک واسطہ چیزے تمع کنگی ہے۔ اودا مشمار گوشگی و کنگی ہے۔ باز جوان گپ۔ شمبل جان، حالا کہ تو درست سرمستران و شان لوٹائینتا دعوت کتا، بچہ ہنچی ہوشکے آیگ مبی۔ پہ شورا و دہیاریں یا چیز باید گرگ ببی دگہ نہ؟ وت بچہ ڈاڈ کن۔ نہ، نہ واجہ ہاں، زانو شیگہ، بلے دگہ گپے، دگہ گپے لوٹوں کہ نزان چونی بجنوں۔ چی نزانہ، چی بگوشانے؟ وتا ڈاڈ کن، دپا لوٹوکا سرمستران کرا۔ بلوٹ۔ ودا ہاں، ودا زانوں چی بگوشوں۔ یک گپے کہ واجہاں شمار نزانوں چون بگوشوں۔ زانے چونے؟ گوشگ نہ لوٹی۔ ہر چی ما ترا گوشیں تو ودا بگوش۔ باندا ما وت میں دیوان آئیں۔ ناکو آن گوشاں زانے چی؟ اگہ تو نہ تون جوڑ بگرے، ما وت جوڑ بگریں۔ چی گرانے گپے گونے؟ شر انت دگہ، ہر چی شما گوشے۔ ہنچ کنوں۔ تو برو شورای پانگا بگو من واجہ رئیس گوشتہ کہ ای دیوان شونی شما قبول کنی۔ او واجہ ہاں، یا چیزی ما شمار بگوشوں ہاں۔ سرمستران من گوشتہ، اگہ شورا شمی ملکی ہرج و درج و پذیرایی آ روچیں افتتاحیہ ممنی ما نیائیں ہاں۔ چی بچہ؟ مہمان شونائی؟ ہرج درج؟ دیوانے؟ شورا بدا۔ اوہو، من زانت ای یا اگہ شامل بیا تمام نہیں۔ تو رفت سرمستران گورا، توصیف کو بٹالے جا، کہ شورا خرچ درج داتیں۔ آخر ما ہیں ہنی، نہ می گورا زر ہے، نہ می گورا کو اعتبار ہستیں۔ ما کجا شکاریں؟ ناکو جان باور کن، من ہچ دروگے نبستہ۔ من ہچ گیشی آنے نگوشتہ۔ آ وت گوشاں، تو شتہ ہمودا کو دوم بیجتا۔ ہموک نہرا تو نان گاندی بر اوڑے۔ من حرام ہے کہ من گوشتہ۔ واجہ ہاں۔ شی زاماتی و سرکی گپیت۔ جنگی نہ ہاں۔ شمار کار نیست۔ ناکو۔ چاشتی، شامی، سبارگی چیے؟ باور کن تندورچہ و ترونچہ نہ، کلوچہ، یا جوسکے، یا آب میوہ۔ ہمشی کہ شما نتونی، مشمی ملکی سربلندی ایں، وشنامی ایں۔ بارا شی کہ سرپد کن۔ شی سرکش نوا۔ تو زانہ تئی زاما۔ اگہ قرارے کہ ناکو بارا من سرپد کن نہ، من رو، وش نا۔ بلے ندرم بچارے دگہ۔ یا شورے بکنی کہ من سر جہل مبی۔ ای تئی مردم دی دری ڈنی ہمدانیگی۔ ہمدی۔ نہ، نہ، مشا۔ ارے، ڈن ملکی ما بیوشا۔ تو رد و مزار۔ بچکا، لہت مردم ہمدیگ ند۔ اوڑے چی کنے شما؟ آو، کیا جان؟ مزار، دودا۔ کاراں وتی گیشینے بیا ادا دعوت نامہ لکھا منا کمک کنے۔ چار ندرو ہمشا حالت کا برابر ہے، اللہ۔ تے گروپ موسیقی تو تیار کو؟ او، دل جان بی، دا دل گوش کا بچکا، ساز صورت پا برابر ہیں۔ بلے یہ چیز بچکا۔ او، تو باز نہ کن۔ ساز گپی نہ۔ ہمدیگی۔ اللے لڑیاں لے لاڈی لاڈی، لڑیاں لے لاڈی لاڈی۔ مزار جان۔ نہ لٹم دل بارے کوٹا، خدا جاری دل ماٹا۔ سبئیے دریا چو چولے۔ گوشتے، گوشتے، دستا دارے۔ سلام شمبل جان۔ آ حالاں بدے باری۔ چون بی؟ تر چون ئے؟ تو پچی چو ملور ئے؟ موری موری، موری موری، موری موری، موری موری۔ مروارید، شی من ہرچی کنوں کہ نتوانوں چک توی پیم کنوں۔ من ترو، من ناکو، گندی و دو تبچا۔ اے روچی کہ واجہ من یارتہ بچہ چی بلدے۔ اے ہر لنکو کہ ماشاءاللہ یک حزم یک ہنر۔ خدا شاہدے۔ من نزن جنین چوکیان چو بوتے، من گمان مکنوں۔ بلے اے روچی کہ دوار ما نیاتے، می سانگ و سیر بوتے، ماشاءاللہ زرنگے۔ پہ کاران کنتے۔ الان ہمشی کہ بچہ ما ہچ کجایی بلند نہ، بعدی پین کتے مروارے شان لیب جا کلن صحنہ جنو۔ بچکان شون پہ کن بجنن۔ ناکو، شما افتتاحیان پہ بوتگے دیگه۔ سر میگراز من و دیسته جننتی، دیگه مثلا چنن مچی افتتاح کنه ہر جا۔ بچہ شمبل، اے پل شوشنگانی لیب جاہا ہرج درچ کئے دنتے؟ شان پولم، شان کئے دات؟ چی خدا، خدا، خدا داتگه۔ یعنی باور نکنه شما ترو۔ به خدا قسم، یک چیزی خدا ملوٹی بیت۔ من مرواردی دل صافه۔ ہر چیزی خدا لوٹته، انشاءاللہ آ چیز پورا بوته۔ جست کن۔ بچہ، اگہ تر زر دیں، مارم بگوش، اے مردم مارش کشت۔ مروچی سر زمینا منش جست کرت، اگہ شمبل زر کمائینی، بچہ دگران ندنتے۔ حرام انت چی زری؟ شمبل بازیں زری رسیت، ہنگہ چہ وتی کیسگ دنت۔ مرچی بازیں زری پہ مئے روبان و سامانانی گرگ داتہ۔ چہ زری؟ چہ کیسگے؟ بازیں کیسگ شمبل ہستے؟ شہ کیسگ تو ہرج کن۔ ایں کہ من طلاق گپتہ ترا داتہ کجیں؟ من نگندوں۔ چہ اللہ اوں داتہ، منگلی اوں داتہ، ہرچی اوں داتہ، کجیں؟ ہے من نگندوں۔ یک یکش بہا کرتہ و ہچی نگوشی۔ پاک پڑکا پوچی مالک درانزگ ہچی۔ ملک مردم گنداتے کہ نوکیں کوش پادیں، نوکیں پوچش پریں و لاپے ہم سیریں۔ آ نزاناں کہ جنینانی کمائی ءَ چہ زندگی کنگا و پدا مروارد آئی ءَ واجنام کنگ ءِ واسطہ۔ دانا چی گوشی؟ گوشی کہ لیب جاہ ءِ خرچہ چہ شمبل وتی کیسگ ءَ دئیگ ءَ۔ شمبل اگر تو بزن، من نزانوں۔ شمبل تو بچہ اے خرچہ پرچے کنگا ہے؟ چیز کو خرچ کنگا تو؟ کئے مجبور کتہ؟ ہچ کہ مجبور نہ کتہ۔ من دل من مجبور کتہ۔ بلے دلم ود حب جوانی و ورنائی ہور نبو۔ کار برابرے۔ شاہی بل جست کنے۔ شاہی تو مئی شاہد ئے۔ آدی تو ورنا بوتگے، چونکا بوتہ۔ شمی دل یعنی ترا پند نداتہ ہچ کارے بکنہ۔ شما ہچ کجایی ہنچین کار نکرتہ۔ حالا چکو من نہ، دگہ کاران شمارا ہچ دل پند نداتہ شاہی جان۔ شمبل، چہ بندرا چہ مردم ترا ہچی نیست۔ او تو بگو من چینی ناکو جان، بلکہ من سرکچ نہ وروں۔ بچ، انچو ماجای مکن۔ گوں من انچو ماجا مکن، من ترا زانوں کہ ترا چی نیست۔ تو وت زانئے کہ ترا چی نیست۔ ارے تی پتر تو چی چون کہ۔ ناکو چی ہو نی؟ تو بگو من چاروں بارے۔ من باید بزانوں چی، شی چونی یعنی من نیستن۔ یعنی راہنمایی ہم بکن چی ہو نی۔ چی؟ چونی؟ ہمشی کہ منی پت شمبل نیست، آئی چی انت؟ او باور کہ بگو دیگہ۔ جن مردی آ پیمین واحدہ اڈ کتگاں۔ استغفر اللہ من ربی۔ بابا جان، ہمشی کہ من نی چی ناکو تو بگو، مثلاً چاروں باریں، چی بگوشم؟ شونزینے، زردینے، سہرینے، چنکرینے، تہ کیسگ جاہ بی، تہ کیسگ جاہ نبی۔ تو یک کم راہنمایی بکن، من سرسوج بدے شی کہ من نی چیے۔ من وہ حیرانوں، مروارد ہیچ چیز نگوشن شا۔ تو وت زانئے، ترا عقل نیست، دگہ چی نی ترا؟ اشی ہم ترا بگوشوں؟ اشکتے؟ ترا ہیچ چی نی، ترا عقل نی، عقل۔ واہ واہ، منتوار، منتوار چہ ناکو جان و واجہ شاہی جان۔ یعنی بہ خدا لوٹت بگوشوں کہ من عقل نی، چون من وت زانت، یعنی ہمے دے سر زبان نت کہ بگوشوں من عقل نی، و شما گویا کہ ترا عقل نیست۔ یعنی آ راہنمایان جواب ندات و بلے من باز منتواروں۔ پچی مروارد، یعنی باور کن یک چیزیش معنی چہ من۔ یا خدا شکرت کہ واجہ باران و شاہی منت کہ من عقل نی، بالاخرہ یک چیزے منش منت۔ کاکا، ترا پاکی گوشاں تو گنوکے، تو عقل نیست، تو پدا منتواری کنے؟ و منتوار چہ دوری جان۔ کہ نزان چی بگوشی وت کاکا چونکا ہجالت بکن دیے مردمان۔ منتوارم۔ چاپی بجنی پہ دوری۔ واہ واہ۔ منم زانوں، بر مکن۔ ناکو جان، آ جست کہ تئی من نکٹ تو من باخت۔ بلے یہ جست کہ من تونم بکنوں شی انت کہ مروارد۔ ناکو، ایشی چی انت کہ حالا ترا نیستیں؟ پہلی لوٹو ہاں، یعنی شورایان نی و تو ہم یا شورایی دیگہ۔ یعنی آ چیز چی انت کہ شمارا نی، یعنی شورا نی ہچبر؟ من زانوں بگوشو۔ چی انت مروارد؟ نہ، نہ، تو بل ناکو وتی گوشیت۔ منی خیال ءَ تو مارا کلاگ گرگا ئے۔ دگہ چی؟ ارے، نہ، نہ، پہلی لوٹو۔ ناکو جان نہ لوٹی۔ مروارد جان تو بگو بارے، آ چیز چیے؟ زر۔ شما شورایان ہچ بر زر نی۔ پہ کاران شمبل شمار زر نی۔ شمبل، پہ شورا زراں تو دل شود۔ ترا ہچ بر ہچ نہ رسی شورا نیمگا چی۔ یکی بی بی۔ بیا۔ من ناکو شگه۔ مردمان کشت من ایر کو تی ناکو شورا سرمستر ہزار چیز پہ چیزان لیبجاہی امکانات و پہ بودجه دن شمبل وت باشگاہی۔ ناکوی ہبران بچا۔ ای تی پت مروارد گڑا من نگوشه۔ پہ مردمان تو ندیست چیه گوشن؟ کوچه یا با پہ پره۔ دنت شمبله، دنت شمبله۔ پہ امکانات دات شمبله۔ می ناکوه۔ بچه شمبل، ناکو باران نتونت یک نفری۔ شوراییان پنج شش نفره۔ شاہی، چون تو ناکو باران من گوشی بے عقل؟ چون وش وشک زانی کہ من عقل نیسته؟ من باز چیز نیسته۔ باز چیزونی کہ شما نزانی۔ من پشت ہم نیسته، من باسک ہم نیسته، من مدد کنوک ہم نیسته، من شاباش کنوک ہم نیسته، من ای چیزان ہم نبوته۔ چونکا شما تہنا منی بے عقلی گندی، منی بے عقلی زانی۔ شان پچی نگندی، تہنا من عقل نی، من برات ہم نی، من ناکو ہم نی، من ہچ پشت و پدی ہم نیسته۔ چونکہ شما گوشی۔ منی پت تو گوشئے شورایان پہ شمبلی کاران زر نیست۔ اے درست کاران شمبل پہ مشمئی ملک انت، پہ مشمئی مردم انت، پہ مشمئی وژنامی ملک انت۔ حق انت کہ اے شورایان آئی مدد کنیں۔ پدے شمبل چہ شمئے دیوان یک شیرینی لوٹتا۔ یک شیرینی منی پت۔ به خاطر تلاش‌های بی‌وقفه و توجه و تلاش شما به ورزش‌های روستایی و بازی‌های بومی. دوری، تو یکی دپا مچ کن. نگه تو دارن خبر دوا. ساکت بے۔ من چی کارم شمی خبرا؟ من کاکا شمبل لوح تقدیر و گلاش و دفتر لکونی، بر کاکا شمبل نام جاگہ وت نام لکن، برای تی همکلاسی هم پیش دارم. بابا، دوری جون، بچارے۔ تئی کاکا ءَ گلائینت انت۔ تئی کاکا ادا ہچ نہ رسی۔ ہمے لوح تقدیراں کہ تئی کاکا ءَ گری کاری۔ ادا لونجان انت۔ بگو سند برش ودا دکان ءَ بدش، دکاندار ءَ بگا یا پوشکے بدہ چوک ءِ واسطہ۔ اگر دکاندار ءَ زرت، گڑا داں اے لوح تقدیراں قدر قیمت ہست انت۔ او تو وقت ءَ خراب کنگ ءَ، دگہ ہچ۔ پدا، پدا رای۔ بہ یک ہبر بکن کہ سرپد ببیت۔ نہ شان، شان ہچ سرپد نہ، تو وت نادراہی۔ من ہر راضی نہ تو تو ادا بنندی۔ من وش، وش نہ بیداں۔ ترو جان منل، شان شوخی کن، بزاش کو ورنا، شما پچی پہ دل گرفت۔ شما تو مردمه۔ والا زر نروتی، حرامه۔ شوخیش کو شمبل و مروارد۔ بنند شما، ای چه خبره؟ بازیں ہبر گڈگی باری۔ پدا رینو بابا نلوٹی۔ ناکو باران منه، منه۔ آمی ہیلی تی مک شمبل بی چونه شماره؟ ترو ولی یرگو نبیت، شما انگه هیچی نوارته۔ شما چی ناراحت؟ توش منندی۔ شیرنیان چون بوته؟ ناکو جان، تو منه، ناکو جان، ناکو۔ ای شیرنی لیب جای باندا، باندا شیرنیان کئے گیپته؟ ای شورایان گرن یا نه ندرو؟ خشکی تیم ڈول و ڈیل، پاک پڑاکا پوچی مالک درانزا هیچی، چی هستی ترا؟ آجی، همین شیرنیان بگیر ناکو۔ چی بگو، عزتون بی، بی۔ ما ہر وقت کہوں دانا، آئے گا زانو، ہم نہ دانا۔ شمی لوگا امان ہچبر نیست۔ شمبل چون بکن؟ چی یک بری که پدرد بو، شگی دیگه من کسی داشت نکنه۔ کجا تو منی گپم پدرد بوته؟ همی چهار گپ من جت ترش پدرد کو۔ ما پتی گپم؟ نه، هیچ درد نه۔ ها دیگه، اینه پدرده، بچه ناکو یک چیزی متشونته، ای دوار هیچ که پدرده کار نروده۔ یعنی یکی دل پروش، چه دیگه ودمانی بی، چه درآمد من نیلو۔ من جوش جنم باز، یعنی یکی دل پدرد بی برات۔ تو لوٹه پیش داره که چه من پدرد نه، گڑا بانداتگی مهمان شونایی ندرم به من۔ چرا؟ شمبل، تو بس کن دیگه۔ بابا چیه گوشم؟ گوشم بابا، باور که من کنگلام، پولون نی۔ اگه من ای زر و پول کدر همی مهمان شونایی مبوتی، من ناکو دل سیاه حرامت بکرد۔ باور۔ باشه، اگه تو کنگره پچه مهمانی دهی؟ نشتگی که مروارد حقوق بگره، هن حقوق نی، نرسته۔ من چرا این شدان تو هموک وقت من جنه۔ بله من دیگه گپ جنم۔ دیگه گپ، اصلا شورا، امبری تو لوٹه شورا ناکو جان شرکت کنی یا نه؟ چی شورا؟ بله۔ البته، بل تو پرچی پریشانه؟ ها۔ شورا بو۔ منی پریشانی، تو بیا ناکو جان۔ چا؟ ناکو جان، این مهمان شونایی۔ تو نزانئے چینچکیں وژنامی پہ شورا، پہ ہر کہ بلوٹی شورا بیت، چہ شما، چہ پہکاں۔ من گوشوں دگری نصیب مبی دگہ۔ اگہ شما پہ ای مہماناں 4 کیلو شیرنی گے، تو زان چنکریں وژنامی پہ شما؟ تو ای ٹوٹل جتہ؟ ہاں دگہ۔ ہاں، شہر بچے من چاروں، آیان گونا مشورہ کنوں، واجہانی اگر آیاں منیت، گڑا من دلا جست کنوں، پہ تو یک کارے کنوں، تی مہمان شونائی ءِ بارے ءَ فکرے کنوں۔ اچھا شمبل، ناکو باران نشتہ دوار ہبر بکنتے۔ حالا درا یورتے ہبر کنے۔ ناکو! من چی گوزنم؟ بچہ ناکو! منی ہبران گوش مکشی، بازیں ہبر کنتے۔ ہبرے کن، او کہ شی من 10 دقیقہ لوٹوں پہ ناکو یا ٹیم بگروں، شی تے من دیوان ہبر کن، من باد کیر بگندوں۔ ای واجہ من لوٹوں باند ہبر کن، تو اعتراض دارے؟ ناکو، 10 دقیقہ تے من دیوان باند گپ بزن تو۔ با خاطرم شیرنیان که قرارم بگیره بیاره۔ بس شر من چی بگوشوں؟ باز چیز، مثلا همین ملک میشمه۔ یا اصلا بگو که، ها، چه علامت شم۔ واجہ، مئی ملک کہ چو آباد انت، شیا بل۔ واجہ ای درو ورنا کہ مروچی چو جمع انت و ادا مچ انت، شان کئے مچ کتگ؟ یک ورنای ہزمکاری، آ ہم و وت وتی کدرہ و جوازہ و وتی ورنایی شانی پہ درستان یارتہ ادا، لیب پرمایتہ، شانی ہزم پرمایتہ، شانی سکینتہ۔ واجہ آ ورنا کئے کہ منی قوم، منی راج پہ آئی سرا پہر کنت؟ آئی شنبہ روچکاریں منی شیریں زامات، یک چاپے بجنے۔ تو چو بگوشے دگہ؟ گوش کہ ناکو باران چی گوشیت؟ بابا شر ایں، بل ناکو باران باندا مرا مگوشی کہ من رپتگوں دوارش دوشی شمبل بہ دست پاد من کپتہ، من 10 کیلو شیرنی گپتہ، یا بہاتر شاہیوں گپتہ، یا ماتی پریات کتہ من گپتگاں۔ چون من کلاگ زیرم، بعد من وش نبی، شیرنی من پکار نہ۔ شروعی کو۔ تو بل انا شمبل شیرینی آتا ہاں، اے شیرینی، شیرینی دگہ۔ بلے منتواری کنوں، واقعی شپی ناکو منی دل وش کو، گوشتی کہ من شیرینی قبول جا بکنوں و برابره۔ بلے شاہی ہمو گوہ من ناکو انچو بوتہ۔ تا من حیال۔ بل ناکوی قدر نزان۔ این شورای قدر نزان۔ شامو، تو گنوکی مکن۔ بابا گنوکی نہ، دلم بونه بل خبر کنم۔ بابا ہر که خدمت کو قدری نزانه، نه تنها ناکو، بلکه وشن دی من، من ناکو ہے۔ بلے ہر روچ درستان زانن کہ خدمت کرتہ۔ خوبه بابا، خوبه۔ شمبل، ناکو باران ای 10 کیلو شیرینیان گی۔ ناکو باران شورایی، تئی وسر کہ ٹوہیں مردمی، دل ٹوہیں، 10 کیلو چی؟ 10 کیلو شیرینی؟ سباہ کہ بو، تو یک گوانکے بجن، برو دفتری۔ ہنچو برے شیرینیان پہ تو گی۔ ہنچو نی ناکو باران؟ نہ، ہنچیں۔ ما مشورہ کتا شورا مردماں۔ و ما وتی کیسگاں چاراں، انشاءاللہ خیر بیتے تئی مہمانانی گریکی۔ و واجہ وش۔ خدا خیر بدہ من برات۔ ہمیں جگہ شمبل دل وش بی بہ ما دنیایی۔ نہ، تئی ہبراں گرو ہنچ کنو کہ ہمائی گوشتا۔ باش۔ خدا حافظ۔ خدا میار۔ خدا حافظ۔ با خدمت گزاران یه روچ قدر بزان۔ شما هو باور کن۔ یعنی ناکو۔ تو برے تو پہ تو گی شیرینیان۔ گیپتن دگہ۔ تو پہ چی تو؟ یعنی ما شوہر 100 برے گوشو بابا جان، شیه بجن، واج بجن دیگه۔ این مردمان پا یارته گرانی ها، تو ده چیه کنه؟ حاجی، تو بده چیه بجن؟ چیه بجن؟ باش۔ کار کجیں، کجیں۔ حالا تا دودا و مزر دست ور مبی، تو همچون پا چور بجن۔ بابا، شون کم کی۔ همین چیه بجن تو؟ تو بچاری۔ برے بزو، مزار، بزو۔ ہمشی ہم بگی۔ ہر کی واپسی گشت ڈام۔ شاباش، شاباش۔ استاد برابر ہیں۔ ہاں، یہ کام فقط سری چسپ جن، سرا چسپ جن۔ شمبل جان، حیرات بگم صندلیان ہم برا۔ شان کم کم بری تو، آدگران ہم بگو یہ بات ہے۔ شاباش، شاباش، ترونتے، ترونتے۔ دیدگ، دیدگ جان، تو کجے؟ من ما دیدگ کجے؟ نہ شتہ انگت؟ شمبل شتہ؟ ہاں، ماہلہ۔ شانی کار دوشی نگیشتگ ات۔ من ہمے ہمیشان تیار کتہ۔ شی چطور بدن نہاری گا شی جا دنت غوطہ میشه کہ روم بیشی دنبا کپتہ۔ اللہ دوست شمبل مرچی وژنام بکن۔ من ما پاد دیدگ پاک شان بر لیب جاگہ دیر مبیت۔ منی با نبی مرچی شاہی بگوشے، برو لیب جاگہ شمبلی کرا، آئی دل ہم وش بیت۔ خب من نزانم، دیشی شورش کتا کہ ما روت میتگا، نزانم اگه شتگ هم و شتگ، نشتگ هم گرو گوشونی۔ منتوار۔ پس فرمودید که امروز دو جا افتتاحیه داریم و چند جایی هم بازدید. بله، دقیقاً همینجوری جناب مدیر. بسیار خب، پس با این حساب جلسه جمع‌بندی رو می‌ذاریم پایان وقت اداری همین امروز. البته یه موضوعی هست که قبلا با هم دیگه صحبت کردیم، افتتاح یک باشگاه ورزشی تو روستای فیروزآباد که قبلا با هم صحبت کردیم. به نظرم یه مقدار بیشتر وقتتون رو می‌گیره. اتفاقا نامه‌ها و تماس‌های زیادی هم از این روستایی که گفتیم ما دریافت کردیم تو این مدت. من به اطلاع جناب مدیر رسوندم اینا. آره، اتفاقا یادمه یکیشون هم یه جوون خیلی سمج و پیگیری بود که همش از من راجع به روند ساخت و ساز این سالن ورزشی سوال می‌کرد. اسمش هم فکر کنم یه اسم خوبی داشت. آقای روزکار، شنبه روزکار. آره، دقیقاً، شنبه روزکار. و من خیلی خوشحالم از اینکه همچین درخواست‌هایی از طرف جوانای یه روستا داره به ما می‌رسه و قطعاً پیدا کردن همچین استعدادهایی بدون کمک شما بزرگواران اصلاً امکان پذیر نبود. فقط یه موضوعی، با توجه به که این سالن ورزشی امروز داره افتتاح میشه و اصلاً هیچ گونه امکاناتی هم نداره، برای برگزار کردن برنامه‌هاشون شما امکانات در اختیارشون گذاشتین یا نه؟ چوش کہ ما المی یہ جوانان واہگی بوتا، یہ جوانان وتی واہگا رستگاں و ما ہم آہاں با ہم کمکی کتا، مئے ہم دست برسی کمکی کنینش۔ آ واجہ، آ چیزی کہ شمانی واک و وسا درینت، ما توانیں پر آں اڈ و تیار بکنیں انشاءاللہ۔ دقیقاً اینجوریه جناب مدیر. دوستان می‌فرمایند با توجه به وسع اداره‌مون یه امکانات جزئی در اختیار این دوستان قرار دادیم تا این باشگاه رو افتتاح بکنن. بسیار خوب، دست شما و جوانای روستا درد نکنه، زحمت کشیدید. یک گپے، اے واجہ روچکار ءَ دگہ کار و کیس مئے اے روستای تہا ہست انت یا نہ؟ نه، این واجه بیکار، ایشی کار نیه. جناب مدیر، ایشون میگن که آقای شنبه روزکار که متقاضی هستن، جایی شاغل هستن؟ متاسفانه نه، ولی چون جوان پرشور و نشاطی هستن و خیلی پیگیر هستن که این بحث بازی‌های بومی محلی رو ثبت کنن، دوست داریم این کار رو انجام بده برای ما. جناب مدیر، با توجه به این که این جوان بومی روستا هستن و مورد تایید ورزشکاران و معتمدین، می‌تونن به عنوان سرپرست انتخاب بشن و با توجه به مصوبات و آیین نامه می‌تونیم امروز حکم ایشون رو به ایشون ابلاغ کنیم. خیلی هم خوبه، اتفاقا می‌تونیم همزمان با افتتاح این سالن ورزشی حکمشون هم بزنیم و تقدیمشون کنیم. بسیار خوب. نہ تہا آمادہ، نہ در آمادہ، شیرنی کام بود، مردم بود، من ہنچکا۔ ہاو دیگه، الان درست این چیز برابره. یعنی من چین که گلم، بلے غیر ہمی دو چیزم گوشتن دیگه. دیدگ و روبان و مگراز بیه و شیرنی. ای شیرنی ہم من باز پریشان کته مہمان شویناوی. شورا ہم پہ و نگه، من نزان ناکو بارانی گی یا نہ. دوشی سک سر زور اونجت. تہ بگوش. شمبل جان، المین کارا ہمی دوان انت، تو ہمی دوان نکتہ نیک بہت بات تو. بابا جان، زنگ بجن پشی پہ آئی کاران رندگیری کشم شرم مش ما آبرو شدہ. آ، برنامہ کہ نبہ. یک گوانک بجنم پہ ناکو باران. نه. سرمسترین تریت بدنی. الو. سلام واجہ. جوڑے، ڈاڈے، سلامتے؟ ہاں، شمبل، گوش کن. بچار شان من دیم دا. شان وش وش دیوان شونی بکنی، یک شوقین شرفدارین دیوانی بگیری. ہیچ دل پریشان مبه. تو منی مہمانے و شی بچا علم شمبل تر قول داته، انشاءاللہ وت واجنا مکن. تو سرمستر جان، یک کاری بکن، ہمشی کہ وتی مہمانان بزو بیا، دلجم دلجم ہم ببه. گوش کن. بچا تعریف سوج مبه ها، من باز شتو تعریف کرته. نه، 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 چه دل سیاهی، چه دل پریشانی. ہیچ، ہیچ جوج مجن. گوش کن. بچا، ای تل توکان رئیسی ناما مشموشن ها. بگو کہ کارا پر رئیس کرته. یک گپی من منتگون سرمستر. من شی منتگون چون چه شما منتواری بکنم. باور کن شمی جا مہ جنته. من چون شمی پسوا بدم، من نزانم شیگه. شیگه منتگون بس. خدا منو ببخشی. شمبل، بچار ڈامپی نکنه، من و زانو تو من بیان کنه. من گو ای مردکا باز تی پاگ بران کرته. من گوشته شمبو سک شوقین بچکی وش لایکین جوانی. ها، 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 دلجم ها. بیای ندرو. دلجم، دلجم. درو چی آماده ایں؟ من دیگه گیشتر ترا مچی نکنم ها. بچا شمبو من بیحال مکن. ہما تل توکا یک کم که بگو رئیس، رئیس نامه بگر دیگه. واشه. شما وتی آیگه بکن ندرو. بزورش بیا. آ، باشه. شما برای من ودیون. باشه، خداحافظ. منتوار. کلام وریا۔ بڑے چیز گوا۔ جنت فردوس مجوز صادر کنگا، انو گوش کایا، انی انا۔ دیست من چی گوا؟ من گو تیارہ، شیرنی تیارہ۔ ہنو تیارہ مشمی شیرنی؟ یارتگن شیرنی ہو؟ ہو نہ یارتگن دیگہ۔ ہمشی من پریشان کرت۔ تو ناکو باران چطو کو؟ تو زنگ جت؟ دودا، ناکو باران زنگ بجن پایدہ نی۔ من الان تا بیگا گوانک بجنم که چی ببیته؟ دوشی گوشون دوارمن بوتگم، من گوشته که شیرنیان بزو بیا یا من یان دنبالش. بلکی گپتگ یار چه نکنته؟ شنبه؟ تو گوش هبر مکن، مرد دل پٹ بر مکن. ہر ٹیم کہ مثلاً مزار ود واب کپی میتے، ای دنیا آب با انشاءاللہ مروچ مزار جان تی سنگت واب با. من چی وابو چکشی ندی شنبل. ای چیرگور اگه هم واب ند من ریشان جنو. وڑے سوچ مزاره. هنچین روچ تیر وابیں، ما چو گرفتاریں، چونی بکن والا. هنو شور چین تو چی وش؟ اڑے، تو برو ناکو باران پاکا بکن. من رون پن مکه، پن مزار. ما اگه چه واب چست کنو شر؟ گڑا پدا ہاں ای شیرنی ہم باز ہیں، چونکہ تو یہ بار بشان یارگ نہ بتا ہنکا. ما شما شوری زوری یاری. زان چون کنی؟ تو برو پانک مزار، من رو شیرنیان یارو. بلکہ ہم گپتگی ہنچو کہ گوشتوں. کیا من زنگ جت، کیا ہم گوشی من مدرسہ کم گرفتاروں، مدرسہ کاران کنوں یوں. کیا کہ وت رسینی من دلجموں. ما شما تنها دی زو برن یوں دیگه. یا خدا، ہمی جشن و اجنام ببو. پادر رہیں. استاد، دیدگ گوانک بجن، روبان و مگراز بزور بیا جلدی نہ. شر استاد، استاد جان، مزار نیاد کا. یاری نشتہ کہ یار اڑے، تو جوش جتا. سر سر جنا، پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر جنا، پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت و واہگاں، من پہ امیت و واہگاں، درگپتگاں راہے رواں، سر سر جناں پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی، پہ وت گوشی۔ چار روچیا زندگی ہستیں منا ساہی رواں۔ چار روچیا۔